Gelek nexweşî hene têne dermankirin bi gîha. Ji bo em vê yekê pir zelal bikin hevkara me Bêrîvan Îdê ev rapor ji we re amade kir. Piraniya welatiyan dermanê gîhê dikirin, ji ber dermanê din buha ye. Xwedanê mehela firotina dermanê gîhê wilo dibêje. كموضوع الطب البديل شنو يعني بعالم ناحيه اقتصادي مهمه. غير صار دكتور مثلا هو معاينه حضارك شجبور ملي يا جبو مثلا كبرايد كولون معده وقتاك بيشل انت خلطاك جي شكل او الويدي سدو بينجي ورقي بينما هسه دكتور تقريبا وي شابين حضاره دي يعني ناحيه اقتصادي ها يعني عنك شد الماء سيديات هي جبان اعشاب هاي اعشاب يعني وهاي وبزورات ودرماي تشد مش يعني سري سديد ده ثقة تمام طب البديل بينما درمان الصيدليه مواد كيميائيه يعني تاثيراتها سلبيه يعني ايجابي النخوشيه هي بس سلبي لاعضاء عندنا هنا. Pir nexweş hene rehet bûne bi van dermana. دبي قابا فيديل تنك تعديل تنك خصيني موسى عيسى التهاب كبد فيروسي بائي بمرشة درمان فين خصاغية تنب بيشتي سر تختور تحاليل خزبة قريام وكن قضايا سرمة بكت ششمة هذا أو كيمتر وجهي سبي وشمرة بوس خارك ايمي متشكر مخرح قضاء سر فيروس نكر بس ما اوصف فرانتي جي خلالها تشي قزع شابا استخدامتك يوميا حرسبة قدحك مزن جيا أزبتهم قياسف بشكل فر نعناع بري وآمي طبيعي بشكلك خورت أصلا شمرة يانسون كشوت وصفاك ناجحة. Ev dermanê gîhê berê jî dihat bikaranîn û gelek zarok pê rehet dibûn. Textor tune zarok xwarinê diketin me xwarina pê diketin û tişmiştê disindik û bi pîvaz û bilxur û xudra me gişt ev hev dikir û serdilê wan û nav pişta wan û cênîkê wan wilo şifre dikirin û dikirin wilo tenik dikir û datanî ser heta êvarî ser dima rehet dibû. Çavberê kul dibû çayê dikalandin ew çaya tal dinquetandin hundirê çavê wan çavê wan rehet dibû. Bikaranîna dermanê gîhê hinkî sivik bûye ji ber hin metirsiyê wê hene. طب الأعشاب بري في داوي هبوش برق سمات تنبو وبي رحد بون خلق بس أنا كتشتكي طبيعي نماي وقش بوي سمات فأعشابي طبيعي نما نما وقبري رحدك يعني طبعا تشكي طبيعي بوي بديل درماني صيدلية بس تشكي دل جمهي أزيبيجم إنه تداوي بآيات قرآني قلكي خرت قلكي ولا ماء الورد والزعفران بس عنده تحلان ناب آفيدي تفخوار تدائي نخوش أفقلكي رحدك.